السلام علیکم سرائیکی بھراوو، ہک ڳالھ سݨ گھنو، اگر تساں میݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو۔ ایندے بعد ڈھیر سارے میݙے بھراواں سبسکرائب تاں کیتا ہے لیکن ٹلی کائنی وڄائی۔ تساں مہربانی کر کے ٹلی وڄاؤ چا تے آپشن تے آ کے اے آل سلیکٹ کریسو چا، ٹھیک ہے نا میݙے بھراوو؟ ہاں بھائی جان، اے مشین کتنے تیار؟ اگر کہیں بھرا سنارے کوں چاہیدی ہے تاں میݙے نال رابطہ کریسو، کمنٹ تے ݙسیسو، بھراواں کوں تیار کر تے ݙیسوں۔ اے ہے میݙی دکان۔ اے بھائی جان، میں خود تیار کیتی ایکوں۔ اے تاں فریم تیار کیتے، ایکوں تے بند ہے۔ تے اس توں بعد اگر کہیں بھرا کوں چاہیدی ہے تاں کمنٹ ݙسیسو، انشاءاللہ تہاکوں ضرور تیار کر تے ݙیسوں۔ میں خود کھراد دا کم کرینا تے اے مشین میں آپ تیار کیتی۔ کہیں کوں وی چاہیدی ہے، کہیں کوں وی، رابطہ کریسو تے بھراواں کوں تیار کر ݙیسوں۔ چل۔ اے بھائی جان، موٹر نا ریپیئرنگ کرینے، پکھے وی بݨینے، روٹاویٹر نا کم وی کرینے، یعنی کہ مرمتی دا کم وی ٹوٹل کرینے، نیو کم وی کرینے۔ کہیں بھرا کوں کوئی کم ہے، ساݙے نال ضرور رابطہ کریسو۔ انشاءاللہ بھراواں کوں چیز بݨا تے ݙیسوں، پائیدار یاد کریسو۔ چھوٹی مشین ہے۔ اے ہم تیار کیتی 30,000 روپے۔ او تقریباً ہوسی 10,000-12,000 روپے دی۔ اے سستا کم ہے لالا، تھوڑے پیسے ہن، سارا کم ہی بہترین چلدے۔ ایسے دیکھو بھائی جان، یہ شاکر بھائی کھراد کا کام کرتے ہیں، یہ موٹروں والے پنکھے بھی تیار کرتے ہیں۔ انہوں نے یہ مشین تیار کی ہے۔ جس بھائی کو بھی یہ مشین بنوانی ہو، ہم سے رابطہ کریں، ہم آپ کو یہ مشین تیار دیں گے۔ تھوڑا جیہا ویلڈنگ دا رہندا پئے، میں ایکوں مکمل کرینا تے انشاءاللہ ول ایکوں پینٹ کریسوں۔ یہ دیکھو بھائی، یہ مشین کا نیچے والا حصہ تیار ہو رہا ہے، تھوڑا سا کام رہ گیا ہے۔ شاکر بھائی اس حصے کو ویلڈ کر رہے ہیں۔ ویلڈ ہونے کے بعد اسے ہم پینٹ کریں گے، کلر کریں گے۔ جس بھائی کو مشین تیار کروانی ہو، ہم سے رابطہ کریں۔ یہ شاکر بھائی آپ کو یہ مشین تیار کر کے دے گا، جیسے کہ یہ بازار سے ملتی ہے، وہ اس کی گراری وغیرہ، وہ چیز ہلکی ہوتی ہیں۔ یہ دستی گرارے وغیرہ بھی آپ دستی تیار کرتے ہیں۔ جس بھائی کو یہ مشین تیار کروانی ہو، وہ شاکر بھائی سے رابطہ کریں۔ یہ گرائنڈر سے اس کی دھلائیں کر رہے ہیں۔ اور ان کے ساتھ ساجد بھائی ہیں۔ بھائی جان، اے ہݨ مکمل تیار تھی ڳئی ہے۔ ایندا فریم مکمل تیار تھی ڳئے، صرف رنگ مارݨے کی۔ رنگ مار تے اے اوکے دی لائن ہے۔ اے ݙیکھ گھنو، سامݨے تہاݙے پالش تے کھڑن تے۔ گراریاں اچھا والا لیسے اساں۔ کوشش کیتا تے لیسے۔ بہترین کم کیتا۔ ہوں ٹائم فریم تیار کیتی ٻیٹھام، صرف رنگ رہندا پیا ہئی۔ ہݨ میں ایکوں رنگ ہی مکمل کر گھدے تے اوں توں بعد نا سنارے دی دکان دے وچ آ تے نا ایکوں فٹ کر گھدی ہے۔ بہترین فٹ تھی ڳئی ہے، ٻہوں پیاری فٹ تھی ڳئی ہے۔ ہݨ جیویں مرضی بھرا کم کرے ٻیٹھا۔ تے اساں ایندی مٹھائی ضرور گھنسوں۔ انشاءاللہ پتر مل ویسی مٹھائی، مل ویسی۔ جیکوں ضرورت ہووے بھائی جان، جیڑھے سنارے کوں، آ کے استاد شاکر نال رابطہ کرے، او نویں مشین بݨا ݙیسی۔ ٹھیک ہے جی، رعایت و رعایت۔